اے وھدا چو کہ ما موجود آں مہناز ء ہائی اسکول ء کہ مرچی بلوچ آباد فلم کہ پر بوتا، ایشی بابت ء ما جست کناں کہ فلم ء کہ ادا چاروک بھی اتکگ انت، آ چے وڑ بوتا۔ گیشتریں اپڈیٹ ء واستہ مئے کرا واجہ رحمت غلام موجود ہیں، یک بلوچی آرٹسٹ اور ازمکارے، اور نور حسین کمال بھی موجود ہیں، آ بھی بلوچی آرٹسٹ اور ازمکارے۔ ما جست کناں واجہ تو مرچی فلم ء بابت ء بگوش، دوستاں چہ پیسر ما واجہ رحمت ء جست کناں۔ واجہ رحمت ء بگوش کہ مرچی کہ بلوچ آباد فلم کہ لگتا، ایشی چے وڑ تر لگتا، ایشی کرد چے وڑ تر لگتا؟ درستاں ساری، فیصل صاحب، تئی لک منت وار کہ تو مرچی دا مہناز اتکے چہ کوشکا چہ چو دوریں پندے کشتہ و بلوچ آباد فلم ء چارگ اتکگے۔ و ما مہناز ء پر کتا بلوچ آباد، ماشاءاللہ شریں وڑیا، مردماں مارا کمک و تاوان کتا، وتی قیمتی وہدا چہ وہد کشت و اتکگ فلم چارتا بلوچ آباد۔ و ماشاءاللہ شریں وڑے اتکگاں۔ جی، شریں وڑے اتکگاں۔ او تو نور حسین کمال بگوش کہ فلم بلوچ آباد فلم ء بابت ء تو چو وتی خیالات چے وڑا دئے تو وتی؟ واجہ تئی لک منت وار کہ تو اے بابت ء من جست کنگا ئے کہ فلم چونیا بلوچی ہرچ فلمے بھی، ہرچ تامرے کہ بھی، ایز اے بلوچ ما سجینان مطلب من شر لگا۔ سجی من وش لگا پرچہ کہ منی مادری زبان توکا۔ و دومی گپ کہ تو بلوچ آباد ء حوالہ من جست کو، پرچہ کہ بلوچ آباد کہ مرچی لگتا اسکریننگ بوتا، مہناز ہائی اسکول ہال ء توکا۔ ایشی بابت ء کہ تو من جست کنگا ئے، منی خیال ء یک وشیں اسکرپٹ تئی شاکر شاد صاحب ء مطلب جوڑ کتا۔ و آئی توکا اسپیشلی وتی ازم ء درانگازی ء کنگا ئے واجہ تئی سرفراز بلوچ ہیں، جنیتا جلیل ہیں، یا ایندگہ تئی اللہ بخش حلیف صاحب ہیں۔ اے بازیں ایکٹر یا کہ ایکٹریس ہستاں، شان یک جوانیں رنگے کتا وتی ازم دیما آرتا و مخلوق ء را باز وش بوتا۔ ایز اے آرٹسٹ منا ہم باز وش بوتا، باز باز منت وار۔ ایشا واجہ نور حسین کمال اور واجہ رحمت غلام کہ کوش پلس وائس نیوز ء خصوصی انٹرویو داتے، مہناز ء وھد ء من نشتگاں و کہ بلوچ آباد فلم ء بابت ء و چمدن دیما وتی وھد و پاس ء ہلاس کناں۔ فیصل رحیم، کوش پلس، مہناز۔